بسم الله الرحمن الرحيم. غادي نبداو دابا بواحد ليكزيرسيس لا droite دون لو بلون. عندنا لينونسي ديال ليكزيرسيس هو هذا. Le plan est rapporté à un repère OIG. On considère les points A, عندها les coordonnées 1, 1, B عندو 2, moins 1, C 3, 2, et le vecteur U, les هو 2I plus 3G. Composé sur la base I et G. Donnez une représentation paramétrique de la droite delta, passant par le point C et de vecteur directeur U. Déterminez une équation cartésienne de la droite AB. Déterminez l'équation réduite de AB. C'est très simple. غادي نبداو la correction. تقدروا توقفوا الفيديو تخدموا التمرين عاد ندوزو la correction. دابا on va passer à la correction. يلا على بركة الله. دابا نبداو étape par étape. L'exercice هو هذا. نبداو بدوني لا représentation paramétrique de la droite delta passant par le point C. يعني هاد لا droite هادي delta il va passer par le point C. ياك il a pour directeur U اللي هو هذا. عنده 2 و 3. ها les composants ديالو sur I هي 2 و sur J هي 3. يعني عنده 2 et 3. هاد لو بوان سي ها هو عنده 3 2. دونك هذا il appartient لهاد لا droite دلتا و عندنا ان فيكتور ديريكتور. قالك عطيني لا ريبريزونطاسيون باراميتريك ديال هاد لا droite كي باس بار هاد لو بوان سي. اش كنديرو؟ on va choisir un point M sur la droite delta de coordonnées X ou Y. ما معروفش. Donc, qu'est-ce qui se passe? On a CM, on a le vecteur CM et le vecteur U sont, comment? Ils sont collinéaires. Là, maintenant, ils sont collinéaires. Donc, il existe un paramètre, si vous voulez, un paramètre T, smooth T, appartenant à R, tel que CM, il est égal à T multiplié par le vecteur U. Ce sont deux vecteurs collinéaires. يعني إلا قلنا هاد الفيكتور هذا CM وهاد الفيكتور U sont collinéaires يعني il existe واحد le paramètre T أو لا K ولا ألفا appartenant à R tel que هاد الفيكتور الأول est égal à K ولا T في هاد الفيكتور الثاني. هادي هي لا كولينيريتي. هادي سي لا ديفينيسيون ديال دو فيكتور كولينيير. من هادي غادي نجبدو l'équation paramétrique. L'équation paramétrique غادي la représentation paramétrique bien sûr غادي نجبدوها. كي غادي نديرو عندي الفيكتور U راه هو هاد U de T يعني T fois U راه هي de 3 T fois U راه سي 2 T et 3 T bien sûr. عندي CM هاد الفيكتور CM les coordonnées ديالو هما X moins 3 ها هي X moins 3 et Y moins 2. C'est bien. Donc يكون عندي un système هاد CM est égal à T fois E هذا est égal à هذا. Deux vecteurs sont égaux si les coordonnées ديالهم ils sont égaux. Donc يكون عندنا un système X moins 3 ها هي elle est égale à 2T وعندي Y moins 2 est égal à 3T qui veut dire que X il est égal à 3 plus 2T ou Y est égal à 2 plus 3T. هاد لو سيستيم كيتسمى هاد لو سيستيم هذا كيتسمى لا ريبريزونطاسيون باراميتريك ديال هاد الدروات دي. مفهوم؟ كيس كون رومارك إيسي هنايا عندنا لي كوردوني ديال هاد السي
ديال سي هما 3 et 2. هنا 2 3 عندي لي كوردوني ديال لو فيكتور unitaire اللي هما 2 و 3. دونك il suffit باش يعطيوني ان بوان ويعطيني ان فيكتور unitaire نقدر نحطها اوتوماتيكمون نقدر نحطها. ولكن هذه سي لا ميثود حيت نبين لا كوليناريتي وكنلقى لا ريبريزونطاسيون بارامتريك ديال هاد الدروات الدلتا. دابا هادي برومييرمون مشات، برومييرمون هي جاوبنا عليها ديال ليكزارسيس، هي جاوبنا عليها. ليكزارسيس هو هاد ليكزارسيس برومييرمون. دابا دوني ريبريزونطاسيون بارامتريك راه عطيناها. دوزيامون ديتيرميني اون ايكواسيون كارتيزيان دو لا دروات ا بي، دو لا دروات ا بي. دابا غادي ندوزو نشوفو si vous voulez. Deuxièmement, غادي نشوفو ce qu'on appelle une équation cartésienne, une équation déterminée, une équation cartésienne de AB. عندي A, les points A هما les points A de coordonnées 1 عطاوهم ليا، وعندي B les coordonnées ديالو 2 moins 1. شنو عندي؟ عندي لا دروات ا بي، يعني هاد ا راه كاين هنا باغ اكزومبل بي ا اي بي راهي لا بارتيان لهاد لا دروات ا بي. هاد لا دروات ا بي راه عندي هاد لي دو بوين il ابارتيان لهاد لا دروات ا بي. ياك غادي نشوازي توجور ان بوين ان دو كوردوني اكس يكغيك. كيسكو سولا فو دير؟ إلا عندي هاد لي دو بوين il ابارتيان لهاد ا بي، كيسكو سولا فو دير؟ Cela veut dire que le vecteur AB est un vecteur qui dirige à la droite AB. C'est un vecteur directeur de la droite AB. فهمت؟ إذا هذا le vecteur AB les coordonnées ديالو هما 2 moins 1 c'est 1. Moins 1, c'est moins 2. Donc, هذا le vecteur directeur. واش كيبان لينا بأن هذا الفيكتور ديريكتور AB هو الفيكتور AM ils sont collinéaires. هذا AB et AM et le vecteur AM sont collinéaires. Ils sont collinéaires. كي veut dire كولينيير؟ غادي نخدمو دابا بالديتيرمينون. ما غاديش نخدمو بليكواسيون بارامتريك كي ديال لا كوليناريزيتي. هادي كتعطينا لا ريبيتيسيون بارامتريك. دابا غادي نخدمو ديتيرمينون سي فولي ديال AM AB فيكتور AB il est égal à 0. عندنا AM لي كوردوني ديال AM بيان سور شنو هما؟ عندي x moins x moins 1 y moins 1. مفهومة؟ إذا الديتيرمينون ديال هادو هو ياش؟ الديتيرمينون ديال AM عندي x moins 1 y moins 1 وهادو 1 et moins 2 elle est égale à 0. Cela veut dire ها هي AM ها هما لي كوردوني x moins 1 y moins 1 وعندي هنا 1 et moins 2. Cela veut dire quoi? Moins 2 fois هذا ها هي moins 2 fois x moins 1 moins 1 fois هذا 1 multiplié par y moins 1 est égal à 0. Cela veut dire عاوتاني moins 2x plus 2 moins y plus 1 est égal à 0. تكون عندي moins 2x moins y plus 3 est égal à 0. C'est la même chose. تنضرب في moins 1 هنا 2x plus y moins 3 est égal à 0. هذه c'est une équation cartésienne. علاش؟ هذه شحال فاش ضربت هنا؟ إلا عندي une équation cartésienne ax plus by plus c égal à 0 ديال اون دروات هذه c'est une équation cartésienne ديال واحد لا دروات مثلا دلتا. Alors alpha fois ax plus by plus c est aussi une équation cartésienne ديال delta. C'est la même chose. باش نحيدو هذاك لو سين موان. دونك ها هي لا دوزيام كيسيون جاوبنا عليها
اللي هي كتقول ديتيرميني هاد ليكواسيون ديتيرميني اون ايكواسيون كارتيزيان ها هي ديتيرميني اون ايكواسيون كارتيزيان دو لا دروات ا بي اللي هي هادي اللي هي 2 اكس ها هي 2 اكس كاينه بلس يكريك موان 3 est égal à 0 هادي سي اون ايكواسيون كارتيزيان ديال ا بي لا دروات ا بي. Troisièmement, قال لك ديتيرميني ليكواسيون ريدويت. ليكواسيون ريدويت راه سي تري سامبل درتوها في السنة الثالثة اللي تتكون سو لا فورم إيكغيك إيكال إم إكس بلس بي. تو سامبلومون غادي نجيبوها من هنايا عندنا 2 إكس بلس إيكغيك موان 3 إيت إيكال 0 كي فو دير كو إيكغيك 2 إكس بلس إيكغيك إيت إيكال 3 كي فو دير كو إيكغيك إيت إيكال أ موان 2 إكس بلس 3. هذه هي l'équation réduite. هذه هي l'équation réduite. يلا à une autre fois إن شاء الله الرحمن الرحيم.